بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىز ئارقىلىق سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە ئىسلام دىنىنىڭ ئىنسانلارغا بېرىلگەن نېمەتلەرنىڭ ئەڭ كاتتىسى ئىكەنلىكىگە توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمەدى. پروگراممىمىزنىڭكى ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى بولىدۇ. سىراجىدىن ھاجى، مەن بۇ ئىسلام دىنى قۇرئان ۋە ھەدىسلەردە بۇ ئىنسانغا بېرىلگەن نېمەتلەرنىڭ ئەڭ كاتتىسى ئىكەنلىكى سۆزلىنىدۇ. بىز بۇ نېمە ئۈچۈن كاتتا نېمەت دەيمىز؟ بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ناھايىتى ياخشى. ئەمدى بۇ ئىسلام ئىنسان ئۈچۈن ھەقىقىي بىر ئۇلۇغ نېمەت ئىكەنلىكىنى قۇرئانى كەرىم، ھەدىس، ئۆلىمالار، پۈتۈن دۇنيا ئېتىراپ قىلغان بىر ھەقىقەت. يەنى بۇ دىن، خۇسۇسەن دىن ئىنسانغا ئىنسانلىق مەرتىۋىسىنى ئاشۇرىدىغان ياكى ئىنساننىڭ تەبىئىتىدە زادى دىنغا بولغان ئىنتىلىش داۋاملىق بار. خۇسۇسەن بەزى بىز ياشىغان دەۋرلەر، بۇندىن ئاتا-بوۋىمىزلار ياشىغان دەۋرلەردە شۇ دىنسىزلىق، بۇنى ئەرەبچىدە ئىلھاد دەيدۇ. ئەمدى بۇ كوممۇنىزم ھاكىمىيەتلىرى، سوتسىيالىزم ھاكىمىيەتلىرى ياشاپ كەلگەن بىر ۋەقە. بۇ دىن مىللەتلەرنىڭ ئەپيۈنى ياكى بولمىسا بۇ مىللەتلەرنى ھېلىقىدەك بىخۇدلاشتۇرىدىغان، ئازدۇرىدىغان بىر ئېزىتقۇ دېگەندەك چۈشەنچە بىلەن ئىنسانلارنى دىندىن يىراقلاشتۇرۇشقا تىرىشقان. ئەمەلىيەتتە ئىنساننىڭ تەبىئىتىدە داۋاملىق بۇ دىنغا بولغان ئىنتىلىش. خۇسۇسەن ئىنسان، ئاللا ئىنساننى ئەقىل بىلەن ياراتقان، كۆزنى بەرگەن، قۇلاقنى بەرگەن، تەپەككۇر نېمىتىنى بەرگەن. ئانداق بولغاندىن كېيىن ئىنسان داۋاملىق بۇ ئەتراپىدا، بۇ دۇنيانىڭ قۇرۇلمىسىدا، ئۆزىنىڭ تەبىئىتىدە، يارىتىلىشىدا ۋە بۇ دۇنيا زادى قانداق پەيدا بولغان، نەدىن كەلگەن، كىم ياراتقان، بىز نەگە بارماقچى، نەدىن پەيدا بولدۇق، نەگە بارىمىز دېگەن بۇ سوئاللار ھەر بىر ئىنساننىڭ، ئويلانغان ئىنساننىڭ مېڭىسىدە بولىدىغان بىر ھەقىقەت. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر قانداق بىر ئىنساننىڭ دىنغا ئېھتىياجى بار. بۇندىن باشقىمۇ يالغۇز ئىسلام دىنى ئەمەس. ئىنسانىيەت تارىخىدا ئىنسانلار كۈنگە چوقۇنغان، ئايغا چوقۇنغان، ھەتتا ھىندىستانلاردا كالىغا، ھايۋاناتلارغا چوقۇنۇۋاتىدۇ. بۇددىستلارنىڭ بۇتلىرى بار. بۇ تارىختىن بېرى ئىنساننىڭ تەبىئىتىدە شۇنداق بىر دىنغا بولغان ئېھتىياجنىڭ بارلىقىنى ئاللا تەبىئەتتە ياراتقان. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەشھۇر ھەدىسى بار. كل مولود يولد على الفطرة، فأبواه يهودانه أو يمجسانه أو ينصرانه دېگەن ئايەت بار ئەمدى. مەزمۇندا ئىنسان تەبىئەتتە ئىسلام تەبىئىتى ئۈستىگە قۇرۇلۇپ يارىتىلىدۇ. ئاتا-ئانىسى ئۇنى خالىسا كاپىر قىلىدۇ، خالىسا مۇسۇلمان قىلىدۇ، يەھۇد، مەجۇسىي قىلىدۇ. دېمەك، تەربىيە ئىنساننىڭكى ئالغان مائارىپى ياكى بولمىسا ئائىلە تەربىيىسى، مۇھىت ئىنساننى شۇنداق باشقا غەيرىي نورمال ئىشلارغا ئېلىپ بارىدۇ ئەمدى. شۇ سەۋەبتىن بۇ ئىنسان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانغا مۇشۇ پۈتۈن دۇنيادىكى ئازغۇن پىكىرلەر، دىنلار، ھېلىقىدەك بۇتپەرەسلىك ۋە شۇنىڭغا ئوخشىغان دۇنيا ئاخىرەتتە ئىنساننى ۋەيران قىلىدىغان بىر دىندىن ئايرىپ، بىر ئىنساننى ھەقىقىي تۈردە دۇنيادىمۇ، ئاخىرەتتىمۇ بەختلىك بولىدىغان بىر ئۇلۇغ مۇقەددەس ئىسلام دىنىغا مۇشەررەپ قىلغانلىقى ئەڭ چوڭ نېمەت ئەمدى. ئىنسان ھەقىقەتەن بىلسە، بۇ نېمەتتىن ئۇلۇغ نېمەت يوق ئىكەنلىكىنى بىلگەندىن كېيىن ھېس قىلىدۇ. ئەمما بۇنى بىلىش ئۈچۈن ئىنسان، زادى مېنى ئاتا-ئانام، سىز مۇسۇلمان دېگەن، مۇسۇلماننىڭ بالىسى، مېنى ئىسمىم مۇشۇنداق ئىسلامچە، مۇسۇلمانچە ئىسىم. زادى بۇ ئىسلام دېگەن نېمە؟ ئىسلام مەندىن نېمە تەلەپ قىلىدۇ؟ مەن ھەقىقىي تۈردە مۇسۇلمان بولۇش ئۈچۈن نېمىلەر كېرەك؟ بۇ ئىسلام نېمىتى مەن ئۈچۈن نېمە، قانچىلىك ئورۇندا دېگەن سوئاللارغا جاۋاب تېپىشنى ئىزدىسە ئىنسان، ھەقىقەتەن ئاللا ئىنسانغا ھىدايەت نۇرىنى ئاتا قىلىدۇ. ئىنساننىڭ ھەقىقىي ئىسلامنىڭ نەقەدەر ئۇلۇغ نېمەت ئىكەنلىكىنى بىلىدۇ ئەمدى. بۇ مۇسۇلمان دېگەن ئەمدى باشقىلارغا قارىغاندا ئىنساپ بىلەن ئېيتساق، ئەڭ مەدەنىيەتلىك كىشى مۇشۇ مۇسۇلمان بولىدىكەن. ئەمدى ھېلىقى غەرب ۋە شەرق تەشۋىقاتچىلىرى، يەنى ئىسلامنىڭ دۈشمەنلىرى، يۇقىرىدا دېگەندىكىدەك ئىسلامنى شۇنداق بىر ئەپيۈن قىلىپ كۆرسىتىگۈلۈك، بۈگۈنكى كۈننىڭ تەشۋىقات ۋاسىتىلىرى ۋە غەرب سىياسەت ئويۇنچىلىرى ئىسلام دۇنياسىغا ھەر خىل كىرىزىسلارنى ئەپ كېلىپ، مۇسۇلمانلارنىڭ مۇشۇنداق ئۇرۇش ئىچىدە قالاق بىر ياشايدىغاندەك دۇنياغا كۆرسىتىشتە ئۇرۇنۇپ، بەزى مەلۇم دەرىجىدە نەتىجە قازانغان بولسىمۇ، ئەمما ئىسلام دىنىنى ھەقىقىي چۈشەنگەن ئادەمگە نىسبەتەن بۇ ئىسلامنىڭ نەقەدەر گۈزەل بىر دىن ئىكەنلىكى. شۇنداق. چۈنكى مەدەنىيەت، ساقاپەتنىڭ ئەڭ يۇقىرىسى ئۆزىنىڭ رەببىنى تونۇش. مۇسۇلمان تۇنجى بولۇپ كائىناتنىڭ ئىگىسىنى ئېتىراپ قىلىدۇ. توغرا. ئۆزىنىڭ ياراتقۇچىسىنى تونۇيدۇ. ئەلۋەتتە. ئانىڭدىن كېيىن بۇ ئەتراپىدىكى مالايىكىلەر بىلەن بولغان مۇئامىلىسى، پەيغەمبەرلەر بىلەن بولغان مۇئامىلىسى، ئۆلىمالارغا بولغان پوزىتسىيىسى، مۇسۇلمان، غەيرىي مۇسۇلمان، ھەتتا جانلىق ۋە جانسىز مەخلۇقاتلارغا بولغان مۇئامىلىلەرنىڭ يوللىرىنى بىلىدىكەن. ئەلۋەتتە. ئەمما شۇنىڭ بىلەن بۇ ئىسلامنىڭكى مەدەنىيىتى يەنە ئۆتكەندە بىر تېلېۋىزوردا بىر كاپىر دۆلەتنىڭ رەئىسى سەئۇدى ئەرەبىستانغا كەلدى. شۇ جامائەت ئوتتۇرىدا شۇ سول قولى بىلەن سۇ ئىچتى-دە. ئەمدى ئۇ كاپىرلارغا نىسبەتەن بىلىنمىگەن بىلەن مۇسۇلمانلارغا نىسبەتەن ئۇنىڭ بىر دۆلەت رەئىسى بولغان بىر ئادەمنىڭكى مەدەنىيىتىنىڭ قانچىلىكى. سول قول دېگەن ئادەمنىڭ بەدىنىنىڭ تازىلايدىغان تازىلىق، نىجاسەت ئورنىغا ئىشلىتىدىغان قول. بۇنىڭ بىلەن يېيىش ئىچىش ساغلام تەبىئىتى، بىر دىندىن نەزەردىن يىراق تۇرۇپ ئېيتقاندىمۇ، توغرا. بۇ ئىنساننىڭ تەبىئىتىنىڭ قانچىلىكى، ئەخلاقىنىڭ قانچىلىكىنى بىلدۈرىدۇ. شۇنداق. بىر دۆلەت رەئىسى بولغان ئادەمنىڭكى سول قولى بىلەن ئىچىشى نۇرغۇنلىغان ئادەمنى ھەيران قالدۇرغانلىقىنى كۆرگەن ئىدىم. بۇ ئاددىي بىر مىسال. شۇنىڭغا ئوخشاش ھاياتنىڭ ھەممە تەرەپلىرىدە دىنسىز ھەر قانچە بەك ئوقۇپ كەتكەن بولسۇن، ئۇ ئۆزىنىڭ رەببىنى تونۇمىغاندىن كېيىن قالغان ماشاكىللار، قالغان ئۇنىڭ ئەخلاق دېگەن سۆز ئاچقىلى بولمايدىغان گەپكەن. ئەمدى شۇ دىنمۇ ئەمدى، مەسىلەن، بىز ئىسلام نېمىتىنى ئۇلۇغ نېمەت دېدۇق. بۇ ئىسلام نېمىتى ئىنسانغا ھېلىقىدەك ئەخلاق جەھەتتىن بولسۇن، ئەقىدە جەھەتتىن بولسۇن، بىر ئىنسانىي ھاياتتا ئەڭ يۇقىرى سەۋىيەدە مەدەنىيەت، ئۆرپ-ئادەت ۋە شۇنىڭغا ئوخشىغان ھايات ساھەسىدە ئەڭ يۇقىرى سەۋىيەدە ياشاشنى تەشەببۇس قىلىدۇ ئەمدى. ئۇنداق بولغان ئىكەن، ئىنسان، ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم باشقىلارغا زۇلۇم قىلمايدۇ، باشقىلارنىڭ ھەققىنى يېمەيدۇ، باشقىلارغا ئازار بەرمەيدۇ، باشقىلارنىڭكى ئىمكان بار قولىدىن كېلىشىچە ياخشىلىق قىلىشقا چاقىرىدۇ. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەشھۇر ھەدىسى بار. ئىنسانلارنىڭ ياخشىسى باشقىلارغا پايدىلىق، مەنپەئەتلىك بولغان ئىنسانلار دەپ. ئۇ نېمە؟ شۇ ئىسلامنىڭ روھىدىن ئالغان بىر ھەقىقەت ئەمدى. شۇ سەۋەبتىن بەزى ئىنسانلار ھېلىقىدەك دىن مەسىلىسىدە، خۇسۇسەن خىرىستىيانلار، غەرب دۇنياسىدا ھېلىقىدەك چېركاۋ ئۇلارنى بۇرمىلانغان دىن. ئاللادىن چۈشكەن ھەقىقىي كىتابنىڭ روھى ئەمەس، ئىنسانلارنىڭكى ھاۋايى ھەۋەسلىرىگە، ئارزۇلىرىغا مۇناسىپ ئوتتۇرىغا قويۇلغان ئازغۇن بىر دىن بولغانلىقى ئۈچۈن، ئىنسانلارنى شۇنداق ئېزىش، زۇلۇم قىلىش، ئۇلارنى مونوپول قىلىش، ھەر خىل ئىشلار بولغانلىقى ئۈچۈن، ئىنسانلار دىن مۇشۇنداق بولىدىغان بولسا، بۇنداق دىننىڭ كېرىكى يوق دەپ، غەرب دۇنياسىدا چېركاۋدىن يىراقلاشقان. ئەمما شەرق دۇنياسىدا ئىسلامنىڭ ھەقىقىي تۈردە جارى بولۇشى، يولغا قويۇلۇشى رۇخسەت قىلىنغان تەقدىردە، ئىنسانلار بۇ دىنغا ئاشۇنداق، يدخلون في دين الله أفواجا دەيدىغۇ، سۈرە نەسردا. ئەمدى بۇ شۇ، ئاشۇ ئىنسانلار بۇ ئاللانىڭ دىنىغا گۇرۇھ، گۇرۇھ بولاپ كىرىدۇ. بىزنىڭ ئۆز ۋاقتىدا تارىختىمۇ سۇدۇق بۇغراخاننىڭ دەۋرىدە ئىسلام دىنىغا شۇنداق بىر كۈننىڭ ئىچىدە مىليوندىن ئارتۇق ئادەم كىرگەن دەيدۇ. يەنى ئومۇمىي دۆلەت دىنى ئىسلام دىنى بولغانلىقى، ئىنسانلار شۇ ۋاقتىدا ساغلام تەبىئىتى بىلەن بۇنى قوبۇل قىلغانلىقىنى كۆرىمىز. ھازىرقى ۋەزىيەتتىمۇ ئەمدى ئىنسانلار بۇ ئىسلام دىنىنىڭ ھەقىقىي نېمىتىنى بىلسە، بۇنى ئەڭ ياخشى رەۋىشتە ئۆگىنىشى، ئۆزىنىڭ مائارىپىدا تامامەن دىننىڭ بولۇشى، ئەۋلادلىرىمىزنىڭ، كىچىك بالىلىرىمىزدىن تارتىپ دىننىڭ ئاساسىي ئەقىدىسى، ئەخلاق ۋە شۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن مۇھىم قىسىملىرى، بۇنىڭ فىقھىي مەسىلىلەر، بۇلارنى ئەۋلادلىرىمىزغا ياخشى ئۆگەتسەك، ئۇ چوڭ بولغانلىمۇ ئەمدى دىن ئۈستىدە، خۇسۇسەن ئىسلام دىنى ئۈستىدە ئىزدەنسە، بۇ ئىزدەنگەنسېرى ئىنساننىڭكى روھىي دۇنياسى ياخشىلىنىدۇ. ئۇ ۋاقتىدا ئىسلامنىڭ ھەقىقىتىنى بىلىدۇ. ئەمدى ھازىر مۇشۇ زامانىۋى تەرەققىياتتىمۇ ئەمدى ناھايىتى كاتتا ئالىملار، تەبىئىي پەن ئالىملىرىدىن ئىسلام دىنىنىڭ ھەقىقىتىنى ئۆزى بىلىپ، چۈشىنىپ، كەشىپ قىلىپ، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ناھايىتى كۆپ مۆجىزىلىرى بار. شۇ مۆجىزىلەرنى بۈگۈنكى كۈندە 1400 يىلدىن كېيىن ئىلىم-پەن ئارقىلىق كەشىپ قىلىنغان، ئەمما بۇ كەشپىيات پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىل بۇرۇن ئوتتۇرىغا قويغان ھەقىقەتلەرنى بىلىپ، ئىمان ئېيتقان كۆپلىگەن ئالىملار بار. بۈگۈنكى كۈندىمۇ دۇنيادا ئەڭ تېز تارقىلىۋاتقان دىن يەنىلا ئىسلام دىنى. ۋاھالەنكى، غەرب دۇنياسى ئىسلام دىنىدىن باشقا بولغان خىرىستىيان، يەھۇدىي دىنلىرىنى تارقىتىش ئۈچۈن مىليارد، مىليارد پۇل سەرپ قىلىدۇ. ۋاھالەنكى، بىز مۇسۇلمانلار ئۇلار خەجلىگەن پۇلنىڭ مىليوندىن بىرىنى خەجلىمەيمىز. ئەمما ئىنسانلار يەنە شۇ بۇ دىنغا كىرىۋاتىدۇ ئەمدى. مەئەلئەسەف، ئەڭ خەتەرلىك مەسىلە، شۇ ئۆزىنى مەن مۇسۇلمان دەپ چاغلىغان، مۇسۇلماننىڭ بالىسى بولغان ياكى ئىسلامىي مۇھىتتا ياشىغان ئىنسانلار بۇ دىن ئۈستىدە ئىزدەنمەستىن، ئۆزىنىڭ مۇسۇلمانلىق ئىسمى ئۈستىدە ئىزدەنمەستىن، بۇ ئۇلۇغ نېمەتتىن مەھرۇم ياشاۋاتقانلىقىنى كۆرىمىز. بۇ ئىنسانلارنىڭكى بۇ دۇنيادا ھەم ئۇ دۇنيادا ئەڭ خەتەرلىك ئازغان ياكى بولمىسا زىيان تارتقانلىقىنىڭ دەلىلى ئەمدى. كۆپىنچە ئەكسىچە نۇرغۇنلىغان كىشىلەرنىڭ ئىسلامغا كىرىشىگە بىز بەزى ئاتالمىش مۇسۇلمانلار ئالدىدا توساق بولاپ قېلىۋاتىمىز-دە. بىزنى كۆرگەندىن كېيىن، مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى ئاشۇ دەپ بەزىلەرنىڭ ئىككىلىنىش ھالىتى بولۇپ قالىدۇ. دېمەك، بۇ ئىسلام دىنىنىڭكى ئەڭ كاتتا نېمەت بولۇشى بىرى، ئىنساننى مۇشۇنداق ئازغۇنلۇقتىن ساقلايدىغان بىردىنبىر يول ئىسلام. خۇراپاتتىن، ھەر خىل خاتالىقلاردىن ساقلايدىغان يول بىردىنبىر ئىسلام دىنى. بۇ ئىسلام دىنى يۇقىرىدا دېگىنىدەك، يەنى تەبىئىي پىترەت، ئىنساننىڭ تەبىئىتىگە ئۇيغۇن كېلىدىغان دىن. ئىسلام دىن ئىنساپ، ئادالەت دىنى ئەمدى. ھەممە دىنلار ئۆزىنىڭ كېلىشلىك ئادالىتىنى، ئىنسابىنى بولغان بولسىمۇ، يەر يۈزىدە ئىسلام دىنىنىڭكى ھەقىقىي، بىز كۆرسەك، ھەقىقىي تەتبىق قىلغان دەۋرلىرىنى قارايدىغان بولساق، ھەممە ئەگەشكۈچىلىرىگە قايسى دىندىكى، قايسى تەبىقىدىكى بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنىڭ ھوقۇقىنى قوغدايدۇ. ئادالەت دىنى. يەنە بۇ ساناپ تۈگەتكۈسىز تەرەپلىرى بار ئىسلام دىنىنىڭكى بۇ كاتتا نېمەت ئىكەنلىكى. ئەمدى بۇ نېمەتكە ئىنسانلار بۇ نېمەتنىڭ شۈكرىسىنى قانداق قىلىشىمىز كېرەك؟ بىز مۇسۇلمانلار ھازىرقى دەۋردە يۇقىرىدا دېگەنكىدەك بۇ ئىسلامغا خەلقنى تەسىرلەندۈرۈش، دەۋەت قىلىش ئەمەس. بىز كىشىلەر ئوتتۇرىسىدا بۈگۈنكى كۈندە جىقلىرىمىز، بىزنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىمىز بەزىلەرنىڭ مۇسۇلمان بولۇشىغا شەك ئېلىپ كېلىدىغان ھالەت شەكىللىنىۋاتىدۇ. بىز بۇ خاتالىقلىرىمىزنى قانداق تۈزىتىمىز؟ بىز بۇ ئىسلام نېمىتىگە قانداق شۈكۈر قىلىشىمىز كېرەك؟ ئەمدى بۇ ئىسلام نېمىتىگە شۈكۈر قىلىشتىن ئەۋۋەل، بۇ ئىسلام نېمىتىنىڭ ھەقىقىي ئۇلۇغ نېمەت ئىكەنلىكىنى ھېس قىلىش لازىم. ھەقىقىي تۈردە بىر مۇئمىن مۇسۇلمان ياكى مۇسۇلمان دەيلى، مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن ئان ئىمان دەرىجىسى ئاۋۇيدۇ. ئەمدى بىر مۇسۇلمان بۇ ئىسلام نېمىتىنى بىلىش ئۈچۈن ئىسلامنىڭ ھەقىقىي ماھىيىتىنى بىلىشى، ھەم بۇ ئىسلامنىڭ ئەڭ ئاددىي تەقەززاسى بولغان، ئىسلامنىڭ ئەركانى ئىسلام بولغان بەش پەرز، ئالتە ئىمان، بۇنى بۇرۇنمۇ دېگەن بىز بۇ گەپلەرنى. يەنى ئاددىي بىر مۇسۇلمان ھاياتىدا ياشاشنى ھاياتىدا بىر تەتبىقلاپ باقسا، تەجرىبە قىلىپ، ھېچ بولمىسا، شۇنداق ناماز ئوقۇمىغان بولسا، ناماز باشلاپ، روزا تۇتمىغان بولسا، روزا تۇتۇپ، زاكات بەرمىگەن بولسا، زاكات بېرىپ، ھېچ بولمىسا مەن بىر ئىسمىم مۇسۇلمانكەن، مەن مۇشۇ مۇسۇلمانلىقىمدا ھېچ بولمىسا بىر ئاي يا بىر يىل ياشاپ باقاي ھاياتىمدا. ئۇندىن كېيىن ئان بۇ ئىسلامغا قارىتا چۈشەنچەمنى ئوتتۇرىغا قويامەن دەپ ئويلاپ، ئىسلامىي ھاياتتا بىر يىل ياكى بىر ئاي ياشاپ باقسا، ئۇندىن كېيىن ئان بۇ ئىسلامنىڭ نەقەدەر ئۇلۇغ ئىكەنلىكى، ئىسلامنىڭ ئىنسانىيەتكە قايسى پايدىلارنى ئېلىپ كېلىدىغانلىقى، روھىي ئوزۇق بولىدىغانلىقى، بۇنى بىلگەندىن كېيىن ئان بۇ ئىسلامدىن ئۇلۇغ نېمەتكە شۈكۈر قىلىشقا باشلايدۇ. شۈكۈر قىلغان ۋاقتىدا، ئىسلام نېمىنى تەلەپ قىلسا، شۇنى ئادا قىلىدۇ. ئىسلام نېمىدىن توسسا، ئۇنىڭدىن يانىدۇ. ئاللا نېمىگە بۇيرۇغان بولسا، شۇنى قىلىدۇ. مۇ يەردە بىر ئالىم ھېلىقىدەك ئىنسانلار ئىسلام ھاياتىدا قانداق ياشايدۇ دېسە، بۇ ئىسلام ھاياتى شۇنداق ئۇلۇغ ھايات. بىر ئىنسان ھەقىقىي مۇئمىن، مۇۋەھھىد بولغان تەقدىردە، بۇ ئىنسان ھېچقاچان ئاللاھتىن باشقا ئىنسانغا باش ئەگمەيدۇ. ئاللاھتىن باشقا ئىنساندىن قورقمايدۇ. ئەمما باش ئەگمەيدۇ، قورقمايدۇ دېگەننىڭ مەنىسى خالىغىنىنى قىل ئەمەس. ئەمما ئىنسان ئۆزىنىڭكى ئەخلاق، قائىدە، پىرىنسىپ ئىچىدە ياشايدۇ. ئەمما ئاللاھقا بولغان ئىمانى كۈچلەنگەنسېرى ئاللاھتىن باشقىلاردىن قورقمايدۇ. ئۇندىن كېيىن ئىنسان زۇلۇم قىلمايدۇ، مۇستەبىتلىك قىلمايدۇ، باشقىلارنىڭ ھەققىنى يېمەيدۇ، ئادالەت قىلىدۇ. ئىسلام ئىنساننى ھەقىقىي ئەركىنلىككە چاقىرىدۇ. ئەمما ئەركىنلىك شۇ قانۇن تۈزۈم، ئىسلامنىڭ پىرىنسىپى ئاستىدا ياكى ئىنسانىي تەبىئەتكە ماس ھالدىكى ئەركىنلىك بولىدۇ ئەمدى. تەبىئىي. خالىغانچە ئەركىنلىك بولمايدۇ. ئۇنىڭ سىرتىدا ئىنساندا بۇ قېرىنداشلىق، جاھالەتكە خاتىمە بېرىش، ئۆزىنى مائارىپ بىلەن گۈللەندۈرۈش، كىتابنى كۆپ ئوقۇش، كۆپ سوراش، بىلمىگەننى ئۆگىنىش دېگەن ھايات بولىدۇ. ئىلىم-مەرىپەتكە قىزىقىدۇ، ھېكمەتكە قىزىقىدۇ. شۇنداق ئەخلاقسىز ئىشلارنى قىلمايدۇ، ھەسەت قىلمايدۇ، چىدىماسلىق قىلمايدۇ ئىنسانلارغا. باشقىلارغا ئىمكان بار ياخشىلىق يەتكۈزۈش ئۆزىدىن ئىشلارنى قىلىدۇ. مۇھەببەت بولىدۇ، ھەمكارلىق بولىدۇ، ئىسراپخورلۇق قىلمايدۇ. شۇنداق ئىنسانلار ئۆزىنىڭ مۇئمىن قېرىندىشىغا ئۆزى ياخشى كۆرگەن نەرسىنى قېرىندىشىغا ئۆزىدىن بەكرەك ياخشى كۆرىدۇ. بۇ ئەمدى قۇرئانى كەرىمدە «ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة» دەيدۇ. ھەقىقىي مۆمىنلەر ئۆزىنىڭ دىنىي قېرىندىشىنىڭ مەنپەئەتىنى ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ مەنپەئەتىدىن، ئۆزىنىڭ مەنپەئەتىدىن ئۈستۈن كۆرىدۇ دېگەنلىك. يەنى ھەقىقىي ئىسلام نېمىتىدىن مەھرىبان بولغان، ئىسلامنىڭكى ھەقىقىتىگە چۈشەنگەن ۋە بۇ ئۇلۇغ نېمەتكە شۈكرانىلىق قىلغان ئادەم، شۇ بىز باشتا دەپ ئۆتكەندەك، بۇ ئىللەتلەردىن ساقلىنىدۇ، بۇ خىسلەتلەرگە ئالدىن يۈزلىنىدۇ ئەمدى. بۇ ۋاقتىدا ھەقىقىي ئىسلام نېمىتىگە شۈكرانە ئادا قىلغانلىق بولىدۇ. بۇ باشقىلارنىڭكى مەنپەئەتىنى ئۈستۈن كۆرۈش، بۇنىڭكى ساھابىلەرنىڭ ھاياتىدا ئاجايىپ گۈزەل مىساللار بار ئەمدى. ھەدىسلەردە كېلىدۇ، بىر ساھابىنىڭكى ئۆيگە كەلگەن مېھمان ئۆيدە يوق، باشقا يەيدىغان تاماق يوق، بالىلىرىنىڭ يەيدىغان تامىقىنى مېھماننىڭ ئالدىغا قويۇپ بېرىپ، ئۆزى چىراغنى ئوڭشىغان بولۇپ، چىراغنى ئۆچۈرۈۋېتىپ، ئاغزىنى چاكىشتۇرۇپ قويۇپ، مېھمانغا يۈدۈيگەن قىسسىسى كېلىدۇ. ھەتتا جەڭ مەيدانلىرىدا بىر ھۇزەيپىنىڭ بىر قىسسىسى كېلىدۇ. بىر ساھابىلەر ئۆز ۋاقتىسىدا بىر-بىرىنى مەنپەئەت قوغلىشىپ ئۆلتۈرگەن ئادەمنى ئىسلام نېمىتى بىلەن كېيىن قانداق دەرىجىگە يەتتى؟ شۇ جەڭ مەيدانىدىكى بىر قىسسە كىچىككىنە. بىر ساھابىگە ئوق تېگىدۇ. ئۇ «سۇ بار، مېنى قۇتقۇزۇڭلار» دېگەن دەپ ۋارقىرايدۇ. شۇ ئاغزىغا سۇنى ئەكېلىپ كەلپىكىگە قۇيۇپ تۇرۇشى، ئۇنىڭ قۇلىقىغا يەنە بىر ئاۋاز كېلىدۇ. يەنە بىر تەرەپتىن ئىككىنچى بىر ساھابىگە ئوق تەگكەن. ئۇ «ۋاي، سۇ بار، مېنى قۇتقۇزۇڭلار» دېگەندىن كېيىن، ساھابە، بىرىنچى ساھابە ئىچكىلى بولمايدىكەن سۇنى. «ياق، بۇ سۇنى ئادەمگە ئاپىرىپ، شۇ ھايات قالسۇن» دەپ. ئۇنىڭ يېنىغا يۈگۈرۈپ ئاپىرىپ، ئىككىنچىسىنىڭ ئالدىغا تەگكەن سۇنى ئۈچىنچى بىر ئاۋاز كېلىدۇ. ئۇ ئۈچىنچىسىنىڭ يۈگۈرۈپ كېلىپ، مانىڭ يېنىغا كېلىپ بولغۇچىلىك قالسا، بىر ئىلگىرىكىلەر ھەممىسى شېھىت بولۇپ بولغان. يەنە بىر يۇتۇم سۇنى بۇلار ئىچمەي، بىر-بىرىگە ئۆتۈنۈپ، جەڭ مەيدانىدا شېھىت بولغان قىسسىلەر مانا كېلىدۇ. ساھابىلەر مۇشۇ دەرىجىدە ئەمدى. ئەمدى بۈگۈنكى كۈندە بىزنىڭ مۇشۇ ھالىمىزغا قاراپ، بەزى بىزنىڭ ئۆزىمىز ئىسلامنى ئوقۇماي، چۈشەنمەي، بەزى مۇسۇلمانلاردىكى بولۇۋاتقان قالاقلىق، بۇنى ئىسلامغا ئاتىپ قويۇپ، ئىسلامنى دىندىن سەسكىنىدىغان ياكى ئىسلام دىنىنى قىلىدىغان ئەھۋاللار، بۇ ئەسلى دىن دۈشمەنلىرىنىڭ، ئىسلام دۈشمەنلىرىنىڭكى سۇيىقەستى ئىدى. مەلۇم دەرىجىدە قىلغان بولسا، مەن ئەقىللىق ئادەمنىڭ ئىسلى يۇقىرى دېگەندەك، غەربتە نەچچە چوڭ-چوڭ شۇ تەتقىقاتچى ئالىمنىڭ مۇسۇلمان بولغانلىق قىسسىلىرىنى ئوقۇۋاتىمىز، نېمىلەردە ئېلان قىلىنىۋاتىدۇ، بەزى تېلېۋىزورلاردا. بۇ نېمەتكە شۈكۈر قىلىش. بۇ ئىسلام نېمىتىگە شۈكۈر قىلىشنىڭكى ئۆلىمالار ئېيتقان بىرى، ئەمدى مۇشۇ بىز ئىسلام تەلىماتىغا بويىچە ھاياتىمىزنى بويسۇندۇرۇش. ئەڭ شۈكۈر دېگەن، ئەلھەمدۇلىللا شۈكۈر دەپ قويۇش بىلەن شۈكۈر بولمايدۇ. بىز بۇ نېمەتكە ئاللا تائالانى بىزنى يەر يۈزىدە قالايدىغان بولساق، بىزنى يەھۇد قىلماي، ناسارا قىلماي، يەنبى قىلماي، ئاخىرقى ئۈممەت، مۇشۇ ئىسلام ئۈممەت قىلغىنىغا ئاللاغا چەكسىز ھەمدۇ سانالار ئېيتىمىز. بۇ ئاغزىمىزدا ھەمدۇ سانالار ئېيتىش بىلەن بىرگە بىز ئەمەلىيىتىمىزدە ئىسلام بۇيرۇغان ئىشلارنى 100% تەتبىقلاشقا تىرىشىمىز ئەمدى. ھۆرمەتلىك قېرىنداشلار، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كېيىنكى بۆلۈملەردە ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير، خوش، سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.